ڳئی وقت وہا ہݨ کیا تھیندے، بندہ ول گزری کوں یاد نہ کر۔ ڳئی وقت وہا ہݨ کیا تھیندے، بندہ ول گزری کوں یاد نہ کر۔ دل عادی تھی ڳئے درداں دا، ایکوں درداں توں آزاد نہ کر۔ نہ گلہ کر اوں ظالم دا، کیتی کرتی کوں برباد نہ کر۔ تھیسیں ہر جاؤں شاکر بے بارا، کہیں در تے ونڄ فریاد نہ کر۔ تھیسیں ہر جاؤں شاکر بے بارا، کہیں در تے ونڄ فریاد نہ کر۔ السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا تساں سݨدے پئے ہاوے۔ ویڈیو کوں لائک کریسو، ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔